الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بجاہ محمد و آلہ الطیبین الطاہرین المعصومین رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربنا اغفر لی والدی وللمؤمنین یوم یقوم الحساب سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم یا رب العالمین مجلس قبول فرما میرے بھائی دا اہتمام انتظام لنگر نیاز تمام قبول فرما حاضر ہیں حاضری قبول فرما بیمار ہے تو صحت یاب فرما بے اولاداں کو نیک اولاد عطا فرما جملہ مرحومین مومنین و مومنات دے درجات بلند فرما ہزار دعا دی ایک دعا ہے وارث کائنات دے ظہوری تاجیل فرما اللہم عجل ولیک الفرج یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد اللہم صلی علی محمد اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم جا علی مومن منافق دی پہچان الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار السلام رسول اہل قریب بالقاسم محمد جتنی واہ واہ کی تھی اتنی سلوات پڑھو نا وعلى آل الطيبين اما بعد فقد قال سبحانه تعالى في كتابه المجيد بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا صلوات
ذاکرین دی کثرت ہی سامنے حاضری دی مجلس سے کھادا کھوایا حلال کرنا ہے، حق نمک ادا کرنا ہے، الدین ہو الحب والحب ہو الدین، دین محبت دا نام ہے، محبت دین دا نام ہے، محبت نال ایک پیغام ہے جڑا پہنچاونا ہے، پڑھنا لڑنا نہیں، ایک کلی ہے جڑا قرآن ہی چلا رکھ چھوڑے، سجے کھبے بندہ ونج نہیں سکتا، فرمایا جیڑی شے رسول دیوے جیڑی شے رسول ہلے زبان ہلے سر سنبھال کے رکھا ہے، جیڑی شے رسول دیوے فرمایا او وصول کرو، جیڑی شے تو رسول روک کے رک جاؤ، گھننی تے رکھنی بھائی سخاوت تو شے جیڑی رسول دیوے، چھوڑنی وہ شے جیڑی رسول روک کے، میدان غدیر اللہ دے حکم نال علی ولی اللہ دتا رسول، کہیں لیتی ہے علی دی ولایت، بولو الزام تو سارے تے آندے نا عراق کے رولا پئی ودن، اگے کون ہی علی ان ولی اللہ ہے جیڑے نہیں رہی ہے آپ پہن تے نا شروع کیتا ہے، اے شر دی بنیاد، ان معاف کرنا اگر علی ان ولی اللہ پڑھنا شر ہے تو سب تو پہلے اون پھیلائے جائیں ہاتھ نپ کے دکھائے، سب تو پہلے ہوں پہلا ہے جی ہاں جی ہاں جی ہوں پہلا ہے جائیں ہاتھ نپ کے دکھایا، ہر کہنے اپنے جذبات ہونے بھائی، میں کسی کو روک تو نہ سکتا، ہر دل جو علی ہے، ہر حبدار دے دل جو علی ہے، جذبات تو ہی نہ ہر کہنے اپنے، تو مومن لوات احترام کعبے دی دیوار تے ہاتھ رکھ کے تیرے پنجویں امام آکھے کعبہ مسئلے ہاتھے جو میں اتھا آیا کھنا، نہیں تو سارے منن والے دا احترام ہی تیرے تو زیادہ ہے، یا علی مشکل سارے منن والے دا مقام ہی تیرے تو زیادہ ہے، صحابہ منن والے سوال چکیتا مولا اسا ان تے منہ نہ کروں تو نماز سارے منہ تے آ لگ دیئے، ساڈا مقام ہی دے تو کیویں زیادہ ہے، فرمایا ایتھا تا کچھ دیہاں واسطے علی آئے جتھا 24 گھنٹے بیٹھا، یا علی مشکل نعرے کچھ بھی نہ واسطے بھی بچا کے رکھو، کچھ سنو، فرمایا جیڑی شے دے وے وصول کرو، رکنا ہوں شے تو ہے جتوں رسول روک کے، کائنات دی کہیں جھوٹھی روایت تچ لکھا تشہد تدور دی گال، رسول کتھے ہی روکا ہوئے جو فلاں مقام تے علی دا ذکر نہ کرو، اگر رسول نہیں روکا تو اپنے ایمان دی دیوار درست کر، بندے دا پتر بن جیڑی شاید تو رسول نہیں روکا تو کیوں رکے میں، اے حق کے علی دی ولایت کیا ہے، حق کے آیا کہندی طرفوں ہیں لَقَدْ جِنَّاكُمْ بِالْحَقِّ وَلَاكِنَّ أَكْثَرَكُمْ لِلْحَقِّ قَارِهُونَ، فرمایا حق آیا تو ساری طرف ہوئے،
حق آیا ساڈی طرف ہو. لوگاں دی یہ حالت ہے جو حق کو ناپسند کر دیں. ولیکن اکثر اکم للحق قاری ہون, کراہت کریں ان حق تو, کباہت کریں ان. اللہ دے ٹھیک ہے تو حق کو ناپسند کر, میں تے کو ناپسند کر دا. کائنات دے سب تو بڑے عزت دار دی صفے ادا تے آئے بیٹھے ہو تے سارے عزت دار ہوندا وہ ہوئے جیڑا ایتھاں آ کے مٹ ونجے. کوئی بیٹھا ہوئے سردار, کوئی ملک بیٹھے تو میں مسلی سڈا تو سب پسند کر سو بولو, کوئی سید ہوئے تو میں چوڑا سڈا پسند کر سو, عالم ہوئے میں جاہل سڈا ناپسند کر سو, میں ملک کو مسلی سڈا ناپسند کر سو, عالم کو جاہل سڈا ناپسند کر سو, سید کو چوڑا سڈا ناپسند کر سو. اگر کوئی عالم حق کو باطل سڈے اندر واسطے دوڑا میں یار بولو, یا تو مسئلہ قرآن چ نہ ہوئے. وَلَا تَلْبِسُ الْحَقَّ بِالْبَاطِلْ وَتَقْتُمُ الْحَقَّ وَأَنْتُمْ تَعْلَمُونَ. اللہ دے حق کو باطل تناک, حق کو باطل ناک, اگو پیا دے اون حق کو تن لکا یا کو سنان دیں. قرآن جی بلندا نہیں, کیویں نہیں بلندا؟ او حق کو تن لکا, وتقتم الحق وانتم تعلمون, نہ لکا او حق کو جے کو سنان دے. میں کو نہیں وے سنان دے تساں, میں اٹھا راجہ صاحب کو لایا وکھرا خیر مقدم تھیے, دیرے تے پہنچا وکھرا استقبال تھیے, اتھا وکھرا اکرام تھیے, ممبر تے وکھرا احترام تھیے, اٹھا ہی مالا نہ چاہے بانیان, اٹھا ہی مالا نہ چاہے, اتھا ہی مالا نہ چاہے سپیکر تے مالا نہ چاہے, مجمع چو کوئی پوچھے سڈا جو ہی وے نا کیوں نہیں وچایا. جی اسا تے سنان دینا ہے او ناک سی اٹھا ہی تے نہ چاہی اٹھا تے سنان دا ہویں, اٹھا نہ چاہی اٹھا تے سنان دا ہویں, اتھا نہ چاہی اتھا تے سنان دا ہویں. حسین دی بارگاہ وچ بہ کے فیصلہ نہیں تھیندا تے اپنے گھر ونج کے فیصلہ کریں. جیڑا کلمے چی پڑھے علی ان ولی اللہ, بے شک یا علی مشکل. آزان چی آکھے علی ان ولی اللہ, اقامت چی آکھے علی ان ولی اللہ, تے وقت کتھے نہ آکھے وقت اے تا نہیں آکھ سنگدا جو میں سنان دا نا. او حق کو تا نہ لکا جے کو سنان نہ. اگر مولوی تو مولا گدا ہے تو او کر جی میں مولوی آکھے, جی اگر اون دے تو گدا ہے تو اون دے کول دا پوچھو چاہندا کیا. یا تا مسئلہ کو ما فرتنا فی الکتاب من شے, کہے شے دی کمی نہیں چھوڑی قران وچ, نلل نالے کل کتاب تے بیان لکل شے, ہر شے دی وضاحت کر کے بھیجے. افلا یتدبرون القران ام علی قلوب اقفالها, غور کیوں نہیں کریں دے قران تے, کیا انہاں دے دل تے تالے پائے گئے ہیں؟ سورہ یونس کو ملے مشورہ نہ لئیے. یہڑا سوال رسول تے تھی ہے تے جواب اللہ قرآن وچ دتا ہے, او بے کل پوچھدا کیوں ہے؟ قرآن کو چھوڑ, سورہ یونس پڑھ. وَيَسْتَنْبِئُونَكَ أَحَقٌّ هُوَ قُلْ إِي وَرَبِّي إِنَّهُ لَحَقٌّ وَمَا أَنْتُمْ بِمُعْجِزِينَ. فرمایا بندے تیرے کول پوچھ دین اے حق کے, پوچھنے والے تو نہیں پوچھ دین اے حق کے. حالانکہ وما جن تک دی مہر تو لگی ہوئی لیکن جواب اتو نازل تھے. فرمایا قل ای وربی انہو لحق, ایویں ناک تو آکھ بے کو میرے رب دی قسم, انہو لحق, یہ تو حق ہے.
وما انتم بمعجزین، تساں کو عاجز نہیں کر سکدے، تساں کو عاجز بندہ سول کورٹ ہی ہار ونجے تے سیشن کول ہی ہار ونجے تے ہائی کورٹ ہی ہار ونجے تے سپریم کورٹ ہی جیت ونجے تو کیاں ہارے تو ودا آکھ باطل ہے باطل ہے باطل ہے معاملہ ونجنا تے اللہ دی عدالت وچ وَيُحِقُّ اللَّهُ الْحَقَّ بِكَلِمَاتِهِ وَلَوْ كَرِهَ الْمُجْرِمُونَ اللہ دے اتھا جو ودا کر اتھا تا میں حق کو حق کر دے سا بس آخری بات ذالک الیوم الحق اللہ دے اوڈی ہی بھی حق دے یعنی ولایت علی دی ہے وہ بندہ کے سوال کیتا ہے حق کے تو آخ میں کو میرے رب دی قسم یہ تو حق ہے قسم کیوں چوائیس کلمہ توحید کیا ہے لا الہ الا اللہ یہ ہے نا کوئی آکے کلمہ توحید توحید قرآن ہی ثابت کرو تو سورہ توحید پڑھنی پوسی کیا ہے قل ہو اللہ احد اتھا اپنا آپ منواونا ہے وہ تو بڑی بے نیازی نالا دے قل ہو اللہ احد منن تے بھاویں نہ منن تو بس آکھ چھوڑ جو میں ہکا منن تے بھاویں نہ منن آکھ چھوڑ میں ہکا تے جتا علی ون ولی اللہ منواونا ہے اتا دے ہی میں نہ قل ہی وربی انہ لحق آخ میں کو میں دے رب دی قسم قسم اتھا چوین دیئے جتا معاملہ سنگین نو یہ تختیار کر ونجے تے چوڑھا دنیا واسطے قسم چین دے نہیں اے جو ہے تو ایسا چین ہے ہر پیدا فائدہ تھی بیتا اللہ دی قسم دھڑ کی تھی نو تیرے چوتھے امام دا معاملہ ہے نجم بھرا کہیں بندے نال 400,000 دینار دا بڑی خطیر رقم ہے اس زمانے دی جنا کربلا دی جاگیر امام حسین بادشاہ 60,000 دینار دی گدی 400,000 دینار رقم دے ون والے بندے رقم چ رکھی ٹیبل تے میز تے اوہاں کے اللہ دا بنا ہویا امام ہے اللہ دی قسم چاوے بے پاسوں اپنی رقم چاوے ابا مونڈے تے رکھ کے باقر دا بابا اٹھی کھڑے فرمانے نو نیچ انسان تے میرے مالک کو ایڈا حقیر سمجھے جو 4% واسطے میں اوندی قسم چاواں آپ کو نہیں پیا چاہیے ادے میں تو آخ میں کل ہی و ربی تو آخ میں کو میرے رب دی قسم حق کے امیر المومنین نے اپنا فرمان ہے فرمان ساری دنیا منافق دی جھولی چ رکھاں جد اللہ ہی ہاتھ جوڑ کے منت کرا میں کو من منافق نہ منے سی جنہیں زبان ہے تے ذکر دی موالے پارٹی بازی دی نہیں فرمایا جد اللہ ہی ہتھا دی طاقت نال اللہ دی بھیجی ہوئی ذوالفقار دے زور تے مومن دے ٹکڑے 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 کراؤں تقاضا کرا میں کچھ چھوڑ ایمان رکھ دے تا نہ چھوڑے سی خیر آباد علیہ میاں علی دا مرکز ہے وسیب دا مجمع جد ہاں منافق مننا نہیں مومن چھوڑنا نہیں وط اللہ قسم کیوں چوائیے تیڑے واسطے قسم نہیں چوائی اللہ قسمی واسطے چوائیے مت کل کوئی منکر ولایت امیر المومنین کہیں مولوی دی توضیح چاہ کے آکھے دیکھو دیکھو پڑھو پڑھو کھولو کھولو علی ان ولی اللہ باطل ہے تو میری قسم چاہ کے آکھ باطل نہیں یہ ہوتا حق کے ہو گیا بھائی علی اور ولی اللہ یا علی مسکین
سوال اپنا جواب اپنا مہربانی مولاد محشر علی جس کا مددگار نہ ہوگا اللہ کی قسم وہ خود کا حقدار نہ ہوگا بے شک اس بیڑے کی ملاحی نہ کرے گی امامت وہ بیڑا غرق سمجھا کبھی پار نہ ہوگا اپنا فیصلہ آپ کرنا ہی اللہ دے لوگ اپنے آپ تے آپ ظلم کیتے میں تے کہیں تے نہیں کیتا فیصلہ آپ کرنا ہی ایک پاس مولوی توضیح چاہ کے آدھے علی ان ولی اللہ باطلے بے پاس مصطفیٰ اللہ دی قسم چاہ کے آدھے باطل نہیں حق کے تائیں کہیں دی مننی ہے مولوی دی آکے تلی کو چھوڑے نے مولوی کل کی دعوی مولا حق کہا ونجے تا نماز حق کہا ونجے تا نماز باطل تھی وندی ہے اور بغیر علی دے نماز کو حق ثابت کرن والا پہلے پیو دا نکاح تا حق ثابت کر مہربانی مہربانی یا علی مشکل ابو جہل تو ڈھیر ہے بھائی گال کر چھوڑے نوے بد کی چیز ساری پہ بندی ہے نبیاں دا سردار آدھا ہے اللہ دا دشمن حلالی ہو سکتا ہے جی میں فرعون میں مصطفیٰ دا دشمن حلالی ہو سکتا ہے جی میں ابو جہل علی دا دشمن ہوندا وہ ہے جیڑا اپنے پیو دا نہ ہو بس میں قریب الاختتام پہلے جیندے پیو دا نکاح ہی حق نہیں اودی نماز حق کے تے میں شمیم شاہ جی ہی پیو دی گال ہی نہ کرن لا جیندے شناختی کارڈ تے نہ لکھا ہوئے ممکن ہے محلے والے مننے نہیں ابا آدم معاذ اللہ ویڈیو پہ تھی دیئے مت کوئی آکے غیور صابر آگے جو آدم دا نکاح حق نہیں حق ہے پر دیکھ جو کیویں ہے نکاح واسطے کی کیڑی کیڑی شاہ دی ضرورت ہے دلہا دلہن مرد عورت میاں بیوی نہیں نکاح خان دلہے دا وکیل دلہن دا وکیل دو برابر تے عادل گواہ پانچ پورے نتیویں کہیں دے پیو دا نکاح ہی نہیں تھیندا تو آدے آدم تو پہلے آئی کاشے کوئی نہ وقت بے نکاحی دا پتنے کہیں پڑھے نکاح او جی اللہ پڑھے جی پڑھیندہ کس نالے زبان نال یا زبان نال اللہ گول یا اللہ بھی زبان گول کون ہے نکاح پڑھنے نالا نکاح خان ہاں میرا رسول ہاں ٹھرسی تو وچوں دعا نکل سی نکاح خان ہا میرا رسول آدم دا وکیل ہا امیر المومنین حوا دی وکالت سر انجام دیتی ملکہ کونین حسن حسین ہیں جیڑے ہیں دو برابر دے عادل گواہ
نکاح ہو گیا ترن لگے آدم حوالے پاس حجاب قدرتی چواری نہیں اجا نہیں اجا حلال ہی نہیں اجا حق نہیں مہر ادا کر مہر دے دو طریقے معجل غیر معجل معجل ہوئے جڑا موقع تے دیونے پوندے غیر معجل دا وعدہ ہوندا ہے کہ فلان میں آج تک دے دے ساں وہ سوال ہے سارے مجمع تے جیڑا بندہ نکاح خان دی فیس ہی نہ بھر سکتا ہوئے وہ مہر کیا دے سی نکاح خان ہی کوئی غریب نہیں ہوئے نا تو 500,000 دے کے ٹور چھوڑو تو ٹور پو سی بڑا ٹھاکر ہوئے تو آکسی میں مانج گھن ساں جیڑا مانج گھن کے نکاح حق کرے تو اندے کول پوچھنے علی کتھا جائزے کتھا نہ جائزے